او جیڑھے ویلے ٻاہروں کوئی سیاح نے اوندے نال آ کے سیلفی تاں گھن گھنن، لیکن ایں مزار دے بارے اڄ تئیں انہاں کجھ نہیں کیتا۔ آثار قدیمہ کوں مسلسل اساں درخواستاں وی ݙتیاں، سب کجھ کیتا، لیکن اوندے باوجود وی انہاں کجھ نہیں کیتا۔ تساں ݙیہدے ٻیٹھے ہو کہ جیڑھے ویلے نواب شجاع خان صاحب اتھاں کنے ہن، شجاع آباد ہک ٻہوں وݙا تاریخی شہر ہے۔ محمد بن قاسم صاحب اتھاں کنے ہے، چار دروازے تساں ݙٹھے ہوسن۔ تاں اساں مسلسل یعنی کہ آثار قدیمہ کوں آکھیا کہ ساݙا جیڑھا ہیرو ہے، جیڑھا جئیں ساݙے شجاع آباد دی بنیاد رکھی ہے، اوندا مزار خستہ حال دا شکار توں کتنا تھیا پئے۔ ساکوں یقین کرو اتنی شرم آندی ہے ݙسیندے کہ اساں شجاع آباد، یعنی کہ نواب شجاع خان صاحب دے علاقے دے ہیں، تے آؤ تاں اوندا مزار ݙیکھوں۔ اڄ توں پنج ݙینہہ پہلے لاہور دی سرزمین توں ہک ٻہوں وݙا دانشور ہے، اوں ݙٹھے، یقین کرو اتھاں کنے عامر بھائی، او رو پئے۔ او آہدے نواب شجاع خان صاحب اتنے وݙے انصاف پرست ہن کہ انہاں اپݨے سالے کوں سزا ݙتی۔ جیڑھے ویلے یعنی کہ کھڑک سنگھ انہاں دے جیندے اتھاں کائنا آیا ہے، انہاں دی بہادری دے اتنے وݙے قصے ہن کہ انہاں کنے سکھ کیا اے سارے لوگ ݙر کے لنگھدے ہن کہ اے ہک ٻہوں وݙے دلیر شخص ہن۔ لیکن اڄ ساکوں یعنی او جیڑھے ویلے ٻاہروں کوئی سیاح نے اوندے نال آ کے سیلفی تاں گھن گھنن، لیکن ایں مزار دے بارے اڄ تئیں انہاں کجھ نہیں کیتا۔ آثار قدیمہ کوں مسلسل اساں درخواستاں وی ݙتیاں، سب کجھ کیتا، لیکن اوندے باوجود وی انہاں کجھ نہیں کیتا۔ تساں ݙیہدے ٻیٹھے ہو کہ جیڑھے ویلے نواب شجاع خان صاحب اتھاں کنے ہن، شجاع آباد ہک ٻہوں وݙا تاریخی شہر ہے۔ محمد بن قاسم صاحب اتھاں کنے ہے، چار دروازے تساں ݙٹھے ہوسن۔ تاں اساں مسلسل یعنی کہ آثار قدیمہ کوں آکھیا کہ ساݙا جیڑھا ہیرو ہے، جیڑھا جئیں ساݙے شجاع آباد دی بنیاد رکھی ہے، اوندا مزار خستہ حال دا شکار توں کتنا تھیا پئے۔ ساکوں یقین کرو اتنی شرم آندی ہے ݙسیندے کہ اساں شجاع آباد، یعنی کہ نواب شجاع خان صاحب دے علاقے دے ہیں، تے آؤ تاں اوندا مزار ݙیکھوں۔ اڄ توں پنج ݙینہہ پہلے لاہور دی سرزمین توں ہک ٻہوں وݙا دانشور ہے، اوں ݙٹھے، یقین کرو اتھاں کنے عامر بھائی، او رو پئے۔ او آہدے نواب شجاع خان صاحب اتنے وݙے انصاف پرست ہن کہ انہاں اپݨے سالے کوں سزا ݙتی۔ جیڑھے ویلے یعنی کہ کھڑک سنگھ انہاں دے جیندے اتھاں کائنا آیا ہے، انہاں دی بہادری دے اتنے وݙے قصے ہن کہ انہاں کنے سکھ کیا اے سارے لوگ ݙر کے لنگھدے ہن کہ اے ہک ٻہوں وݙے دلیر شخص ہن۔ لیکن اڄ ساکوں یعنی کہ اتنی شرمندگی محسوس تھیندی ہے تے ساکوں رووݨا وی آندے۔ تے ایہو کجھ آکھ سڳداں تہاکوں میں کہ ٻہوں اوکھے ساہ ہن زندگی دے، میݙے یار کوں یار ݙساویں چا۔ جیویں گزری ہے میݙے نال سڄݨ، اوکوں ہر ہک حال سݨاویں چا۔ تے نمی ونڄ سڳدا مجبور جو ہاں، مجبور ہے نا، نمی ونڄ سڳدا مجبور جو ہاں، میݙا جھیڑا یار مکاویں چا۔ آکھی بچݨ قدیر دا مشکل ہے، میݙیاں غلطیاں معاف کراویں چا۔